الحمد لله ذي المجد والعلا والهيبة والثناء والرفعة والعلا والصلاة والسلام على إمام الرسل والأنبياء وعلى آله المجتبى وعلي المرتضى وأصحابه الأزكياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود والسلام اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سارے توجہ نال درود شریف پڑھو الصلاۃ او میرا بیٹا موبائل چھڑ دیو درود و سلام پڑھو جڑے جتھے بیٹھے ہو خصوصی توجہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک و اصحابک یا حبیب اللہ اگے بڑی با کمال گفتگو اور او دے وچ اتنا حسین نقطہ سید زادے نے بیان فرمایا قبلہ پیر سید غلام مصطفی شاہ صاحب نے ارشاد فرمایا اللہ نے ابراہیم خلیل اللہ دے قدم دے نشان نو مٹن نہیں دیتا اللہ اکبر کبیرہ اے مسلمہ حقیقت ہے اے یونیورسل ٹروت ہے ہر کوئی مند ہے صدیاں گزر گئیاں ہزاراں سال بیت گئے لیکن اج تک ابراہیم خلیل دے قدم دا نشان سلامت ہے آیا ہے اوے لوگو کدی غور تے کریا کرو جس بے نیاز مولا نو اپنے آدھے نشان اتنے پیارے ہیں اس بے نیاز مولا نو اپنے آدھے وجود کتنے پیارے ہوں اولی بولے اچھی بات ناکھو سبحان اللہ میں سرگودیوں نہیں آیا میں تھوڑے کل میاں چنوں تو سفر کر کے آ رہے ہیں اتنا لانگ ترین لمبا ترین سفر ہون انج بولنا ہے دشمن میں من بنجے ادا چینہ میں نبی واسطے دا مرنا میں نبی واسطے او خیرت مند مومنوں ذرا پوائنٹ والے غور کرو جس کائنات دے رب نو اپنے دے نشان اتنے پسند ہیں اس رب نو اپنے دے وجود کتنے پسند سن تے جنہاں نو سمجھ آئیے نا وہ ذرا اتھے ٹلا کے درود پڑھ سن پتا چلے گا مومنہ دا نبی مردہ نہیں زندہ ہے آیا ایک وری ذرا پیار نال لبانو ہلا کے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ کوئی زبان خاموش نہ رہے وعلا آلک و اصحابک یا حبیب اللہ اے شاہپور دیو لوگو پہاڑ دی چوٹی تے پرندیاں دیاں پوٹیاں ہویاں پیاں ہائے ہائے تے رب اپنے اسے خلیل نو آکے سونا ابراہیم اجنا پرندیاں نو زیبا کیتا جے کھلڑیاں لائیاں جے بوٹیاں بنائیاں جے سمت اڑھنا ہن انہاں کو سد مارا ہائے ہائے اوئے میں کتھوں جملے لیا ماں جڑے ساکو آندے مردیاں نو سد مارنا شرک مایا کیا اتھے بول
تن کو نہیں سمجھ آئی اوئے کری کھل کے آکھو سبحان میں قرآن بچوں مومن ہوں ارے اہل ایمان دا عقیدہ بیان پیا کرنا میں کیا مولانا جرات آئی تھی تھے بول کائنات رب نے خود دا کیا سونا ابراہیم انہ مردے پرندیوں کو سد مار آئے اور لوگوں توجہ کرنا رانا صاحب یوسف صاحب میں کتوں ہمت لیا ماں مردے پرندہ پہ ہوں بوٹیاں تھی گئیاں کھڑیاں اتر گئیاں چانچان نکل گئیاں اگر انہ مردے پرندیاں نو سد مارنا شرک نہیں تے پھر یا نبی یا علی کہنا بھی شرک نہیں ترے بندے ازے نہیں بولے میں ویکھی بیٹھا انہاں تے میرے خانہ عمران خان دا سر ہویا پیا کھل کے آکھو سبحان اللہ میں ہوں جتے جانا کئی بندے مہینہ آتے ہیں جی لک کی سدھا نہیں پہ آتا تبدیلی نے اڑا کے رکھ دیتا ہے میں ہاتھ جوڑ کے سہ رہا ہوں نہ اوے تبدیلی آوے نہ آوے اساں تے کلمہ میٹھے محمد دا پڑھیا تے جڑے نبی شاہی دی امتی ہو ذرا توجہ تے کرو میں تہاڈی من دی دنیا نو جلا پخش نے پھر پتہ کی ہویا اے علماء بیٹھے جو پوچھ لو تیسرا پارا دوسرا صفحہ ہے ہے تے رب نے آکھیا کلیم اے میرے خلیل ابراہیم جدو تسیں نہ مردے پرندیاں نو سد مارنی ہے نا یا دینا کسایا اینا منٹ ایک نہیں لانا اڑ کے تہاڈے قدم کمال ماحول ہوں میں جڑا نقطہ بیان کر لگا چونکہ آپ دے نقطے تو من پوائنٹ ملے فتخذو من مقام ابراہیم مصلی توجہ اب آپ جی بکار نقطہ اے کہ ابراہیم خلیل مردیاں نو سد مارن اوے مردے پرندیاں نو تے نبی دی آواز مردے پرندہ سنن امتی درود پڑے میٹھا محمد کو سمجھ آئی جے کہ نہیں آئی اب آپ جی بکار تے پھر بھی جیسے نہیں نہ مننا میرا پرانا اعلان ہے فرشتیاں پھد لین انہاں اوتھے ہی مد لینا اب پہ پولے کھاندے راسن آسان کو بھی چواد لینا کو سمجھ آئی جیس گال دی تے جنہاں نو سمجھ آئی ہونے کوری زور لاکے نا نبی سائیں تے درود بھی پڑھو سلام بھی اور میں اگلی بھی گال سن لبو بخاری شریف وچ موجود ہے اللہ دی قسم جے میں خلاصہ پڑھا لگا بخاری وچ امام بخاری نے لکھیا ہے کہ جس امتی نے دنیا تے رہ کے حسین دے نانے تے درود و سلام پڑھیا ہونا ہے نا قیامت والے دن نامہ مال تول دیاں اگر او دیاں نیکیاں گھٹ گئیاں بدیاں بد گئیاں او فیل بھی ہو گیا نا تے نبی سائیں نے اس فیل شدہ امتی نو پڑے درود دی وجہ تو پاس کروا رہا ہے کمال ماحول اللہ اکبر ہونے کوئی پڑھو ہاں الصلاۃ پتروں ایس گٹھا لے تھوڑا جنا ادھے دھیان کرو ادو لنگر شریف دی خوشبو تے نہیں آ رہی میں جس ویلے دی تقریر شروع کیتی انہاں دا دھیان ادھے ہی لنگر تے لبنا ہی لبنا ہے سارے پڑھو کرے الصلاۃ والسلام علیک یا سیدی اچھا لنگر کھا بیٹھے نے اے تاں ہی بولنا مشکل ہے ماشاءاللہ من قاری صاحب قاری ممتاز صاحب دس رہے ہیں لنگر تناول ہو چکے ہے اے لنگر سانو صرف دنیا تے نہیں لبنا قبر وچ بھی لبنا حشر وچ بھی لبنا ہے اللہ اکبر کبیرہ ایک وری پڑھو پڑھو سارے ہون تے تہانوں ڈبل زور لانا چاہیے لاؤ ہے کوئی زور الصلاۃ والسلام علیک یا سیدی یا جد الحسن والحسین وعلا آلک و اصحابک یا امام القبلتین و یا وسیلتنا فی الدارین رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر بیدک الخیر بیدک الخیر انک علی کل شیء قدیر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین بعد از حمد الصلاۃ اس محفل دی جان شخصیت میرے درینا محسن پیر طریقت آل نبی اولاد علی حضور قبلہ زینت المشائخ زینت السادات حضرت علامہ مولانا پی سید غلام مصطفی شاہ صاحب دامن برکات مولا لیا اس علاقے دی مایا ناز علمی روحانی شخصیت استاد الحفاظ بالقرہ علامہ قاری ممتاز سیالوی صاحب فیض یافتہ درگاہ عالیہ سیال شریف میں تمام مشائخ سادات علماء دے نام اپنی زبان تے لونا اپنے واسطے سعادت بھی سمجھنا اور ذریعہ نجات بھی سمجھنا لیکن میں تفصیلاً نامہ تو واقف نہیں میرے علم دے اندر نہیں میرے سر دا تاج جلوہ فروز علمی روحانی مذہبی معزز شخصیات اسلام دی عظیم سپاہیو دین متین دی غیور متوالو اور لجپال نبی دی ختم نبوت دی عظیم پہرے دارو پردے دے اندر سماج کرن والی پاک دامن شرم و حیا دی پیکرا قابل قدر خاتین اسلام
ਅੱਜ ਦਾ ਖਤਮੇ ਪਾਕ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਮੁਹੰਮਦ ਅਰਸ਼ਦ ਸਾਹਿਬ, ਅਜ਼ਹਰ ਹਯਾਤ ਸਾਹਿਬ, ਸਿਕੰਦਰ ਹਯਾਤ ਸਾਹਿਬ, ਹਾਫਿਜ਼ ਰਮਜ਼ਾਨ ਸਾਹਿਬ, ਇਹਨਾਂ ਨੇ ਆਪਣੇ ਵਾਲਦੇ ਗ੍ਰਾਮੀ ਗਦਾਏ ਦਰੇ ਜ਼ਹਰਾ, ਗਦਾਏ ਦਰੇ ਬਤੂਲ, ਮੁਹਿਬੁਲ ਫੁਕਾਰਾ ਵਲ ਉਲਾਮਾ, ਆਸ਼ਕ ਰਸੂਲ ਮੁਹੰਮਦ ਫੈਰੋਜ਼ ਮਰਹੂਮ, ਸਭ ਕੈਦੁ ਰਹਿਮਤੁਲਾਹਿ ਤਾਲਾ, ਇਹਨਾਂ ਨੇ ਆਪਣੇ ਵਾਲਦੇ ਗ੍ਰਾਮੀ ਦੀ ਮਗਫਰਤ, ਬਖਸ਼ਿਸ਼ ਔਰ ਬੁਲੰਦੀਏ ਦਰਾਜਾਤ ਦੇ ਸਿਲਸਿਲਾ ਦੇ ਅੰਦਰ ਅੱਜ ਇਸ ਖਤਮੇ ਪਾਕ ਦੇ ਚੇਹਲਮ ਦਾ, ਖਤਮੇ ਚੇਹਲਮ ਦਾ ਇਹਤਮਾਮ ਕਰਕੇ ਪੈਗਾਮ ਇਹ ਦਿੱਤਾ ਕਿ ਹਲਾਲੀ ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਭੁਲਾਉਂਦੇ ਨਹੀਂ, ਹਲਾਲੀ ਮਾਪਿਆਂ ਦੀ ਕਬਰ ਦੀ ਮਿੱਟੀ ਨਾਲ ਵੀ ਵਫਾ ਕਰਦੇ ਨਾ। ਮੇਰਾ ਮੌਲਾ ਅਰਸ਼ਦ ਸਾਹਿਬ, ਅਜ਼ਹਰ ਸਾਹਿਬ, ਸਿਕੰਦਰ ਸਾਹਿਬ, ਹਾਫਿਜ਼ ਰਮਜ਼ਾਨ ਸਾਹਿਬ ਦੀ ਇਸ ਨਿਆਜ਼ਮੰਦਾਨਾ ਕਾਵਿਸ਼ ਨੂੰ ਕਬੂਲ ਫਰਮਾਏ, ਬਾਬਾ ਜੀ ਬੁਲੰਦ ਕਹਿ ਦੋ ਆਮੀਨ। ਮੇਰੇ ਤੋਂ ਕਬਲ ਤਿਲਾਵਤ ਵੀ ਹੋਈ, ਸਨਾਖਾਨੀ ਵੀ ਹੋਈ ਔਰ ਬੜਾ ਦਿਲ ਨਸ਼ੀ ਖਿਤਾਬ ਹਜ਼ੂਰ ਕਿਬਲਾ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ। ਰਾਣਾ ਮੁਹੰਮਦ ਯੂਸਫ ਦੂਲ ਸਾਹਿਬ, ਰਾਣਾ ਅਸਲਮ ਦੂਲ ਸਾਹਿਬ, ਇਹ ਮੇਰੇ ਬੜੇ ਗਰੀਨਾ ਅਜ਼ੀਜ਼ ਨੇ, ਬਹੁਤ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਨੇ। ਔਰ ਅਹਿਮਦ ਖਾਨ ਸਾਹਿਬ ਬਹੁਤ ਮੇਰੇ ਮੋਹਸਨ ਨੇ ਪੁਰਾਣੇ ਔਰ ਬੜੀ ਮੁੱਦਤ ਤੋਂ ਮੇਰੇ ਕੋਲ ਗਾਏ ਬਗਾਏ ਜੁਮੇ ਅਤੇ ਸਰਗੋਦਾ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਜਾਂਦੇ ਨੇ। ਇਹਨਾਂ ਹਜ਼ਰਾਤ ਨੇ ਇਸ ਪ੍ਰੋਗਰਾਮ ਵਾਸਤੇ ਇਨਵਾਈਟ ਕੀਤਾ, ਮੈਂ ਮਾਜ਼ਰਤ ਤਾਂ ਬੜੀ ਕੀਤੀ, ਲੇਕਿਨ ਚੂੰਕਿ ਜਗ੍ਹਾ ਐਸੀ ਸੀ ਜਿੱਥੇ ਇਨਕਾਰ ਮੁਮਕਿਨ ਨਹੀਂ ਸੀ, ਤੋ ਬਹਾਮਦਿਲਾ ਗੁਣਾ ਗੁ ਮਸਰੂਫੀਆਤ ਦੇ ਬਾਵਜੂਦ ਅਸੀਂ ਮੀਆਂ ਚੁਨੋ ਤੋਂ ਰਾਤ ਤਕਰੀਬਨ ਡੇਢ ਪੌਣੇ ਦੋ ਵਜੇ ਫਾਰਗ ਹੋਏ ਔਰ ਮੁਸਲਸਲ ਸਫ਼ਰ ਕਰਦਿਆਂ ਮੱਲੂ ਮੋੜ ਪਹੁੰਚੇ ਹਾਂ। ਉੱਥੇ ਮੈਂ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਰੁਕਿਆ ਔਰ ਫਿਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਹਾਜ਼ਰ ਹੋ ਗਿਆ। ਬੜਾ ਖੂਬਸੂਰਤ ਮਾਹੌਲ ਹੈ ਔਰ ਮੈਂ ਦੇਖ ਰਿਹਾ ਹਰ ਚਿਹਰੇ ਵਿੱਚੋਂ ਆਲੇ ਨਬੀ ਉਲਾਦੇ ਅਲੀ ਦਾ ਪਿਆਰ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ ਹਾਂ। ਆਪ ਜਿਤਨੇ ਹਜ਼ਰਾਤ ਹੋ, ਇਹ ਤਾਂ ਵੈਸੇ ਫਾਨੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨਾ, ਆਖਰ ਅਸਾਂ ਮੌਤ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਕਰਨੀ ਕਰਨੀ ਹਾਂ, ਜਾਮੇ ਮੌਤ ਅਸਾਂ ਪੀਣਾ ਹੀ ਪੀਣਾ ਹੈ। ਅਤੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਸੋਹਣੀ ਦੁਆ ਕਿਉਂ ਨਾ ਕਰਾਂ, ਮੇਰੇ ਕਰੀਮ ਰੱਬ ਇਹ ਜਿਤਨੇ ਆਏ ਬੈਠੇ ਨਾ, ਇਹਨਾਂ ਸਭ ਨੂੰ ਮੁਝ ਗੁਨਾਹਗਾਰ ਸਮੇਤ ਇੱਜ਼ਤ ਵਾਲੀ ਮੌਤ ਨਸੀਬ ਫਰਮਾ। ਪੀਰ ਸਾਈਂ ਹਜ਼ੂਰ ਗੁਫਤਗੂ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਰਹੇ ਸਨ ਔਰ ਬੜੀ ਬਾਕਮਾਲ ਗੁਫਤਗੂ ਸੀ ਔਰ ਉਸ ਗੁਫਤਗੂ ਦੇ ਅੰਦਰ ਨਾ ਆਪਨੇ ਇਹ ਵੀ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਕਿ ਜਬਰੀਲ ਨੂੰ ਨਬੀ ਦੀ ਉਮਤ ਬੜੀ ਪਿਆਰੀ ਹੈ। ਔਰ ਸੁਣੋ, ਜਬਰੀਲ ਦੇ ਨਬੀਆਂ ਦਾ ਦਰਬਾਨ ਨਾ, ਇੱਥੇ ਜਿਹੜੇ ਨਬੀ ਜੇ ਉਹਨਾਂ ਵੀ ਮਿੱਠੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਉਮਤ ਨਾਲ ਬੜਾ ਪਿਆਰ ਕੀਤਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਮੈਂ ਟੈਕਨੀਕਲ ਨੁਕਤਾ ਬਿਆਨ ਕਰਨ ਲੱਗਾ, ਤੁਸੀਂ ਮਚਲ ਜਾਣਾ। ਇੱਕ ਵਾਰੀ ਬਾਜ਼ੂ ਬਾਹਰ ਕੱਢ ਕੇ ਨਾਰਾ ਹੈ ਹੈਦਰੀ, ਹੁਣ ਮੈਂ ਸਭ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਵੀ ਕਰਨੀ। ਜਿਹੜੇ ਜਵਾਨ ਗੋਡੇ ਚਾ ਕੇ ਬੈਠੇ ਹੋ, ਗੋਡੇ ਥੱਲੇ ਕਰ ਦਿਓ, ਇਹ ਬਾਜ਼ੂ ਬਾਹਰ ਕੱਢ ਕੇ ਪੂਰਾ ਢਿੱਲ ਲਾ ਕੇ ਯਾਦ ਹੀ ਕਹਿਣਾ, ਨਾਰਾ ਹੈ ਹੈਦਰੀ। ਹੁਣ ਕਿਬਲਾ ਤਵੱਜੋ ਮੁਹੰਮਦ ਫਿਰੋਜ਼ ਮਰਹੂਮ, ਆਪ ਦੀ ਰੂਹ ਵਜਦ ਵਿੱਚ ਆਏਗੀ ਔਰ ਡਾਇਰੈਕਟ ਸਵਾਬ ਪਹੁੰਚੇਗਾ। ਬਾਬੀ ਜੀ ਵਕਾਰ ਇਹ ਜ਼ਿਹਨ ਚ ਰੱਖੋ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਜੀ, ਜਿਹਦਾ ਖਾਤਮਾ ਇਮਾਨ ਤੇ ਹੋ ਜਾਏ ਨਾ, ਮਿੰਟ ਇੱਕ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਬੜੇ ਕੁਰਾਨ ਦਾ ਸਵਾਬ ਉਹਨੂੰ ਪਹੁੰਚ ਜਾਂਦਾ। ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਤੇ ਇਹ ਮੈਂ ਗੱਲ ਕੀਤੀ, ਇੱਕ ਬੰਦਾ ਕਹਿਣ ਲੱਗਾ, ਨਹੀਂ ਜਿਹਨੇ ਜ਼ਿੰਦਾ ਮੂਮਿਨਾਂ ਦਾ ਜਿਹੜਾ ਅੱਛਾ ਅਮਲ ਹੈ ਨਾ, ਉਹਦਾ ਫਾਇਦਾ ਮਰਨ ਵਾਲੇ ਨੂੰ ਨਹੀਂ ਪਹੁੰਚਦਾ। ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਜੇ ਨਹੀਂ ਪਹੁੰਚਦਾ ਤੇ ਜਿਹੜਾ ਮਰਨ ਵਾਲਾ ਮਕਰੂਜ਼ ਹੈ ਉਹਦੀ ਤਰਫੋਂ ਜ਼ਿੰਦਾ ਮੂਮਿਨ ਕਰਜ਼ਾ ਕਿਉਂ ਦਿੰਦੇ? ਉਹ ਕੋਨੀ ਤੁਮ ਸਮਝ ਆਈ? ਜੇ ਮੈਂ ਬੜੀ ਪਸਾਦਾ ਜੀ, ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਸਮਝ ਆਈ ਉੱਚੀ ਬਾਤ ਨਾ ਆਖੋ ਸੁਭਾਨ। ਦਿਓਬੰਦੀ ਮਾਨਤੇ ਹੈ, ਅਹਲੇ ਹਦੀਸ ਮਾਨਤੇ ਹੈ, ਅਰੇ ਮਰਨੇ ਵਾਲਾ ਅਗਰ ਮਕਰੂਜ਼ ਹੋ ਤੋ ਬੇਟਾ ਉਸਕੀ ਤਰਫ ਸੇ ਕਰਜ਼ ਅਦਾ ਕਰੇ ਤੋ ਕਰਜ਼ ਅਦਾ ਹੋ ਜਾਤਾ ਹੈ। ਪੰਜਾਬੀ ਚ ਗੱਲ ਕਰਨ ਲਗਾ, ਓਏ ਫੋਰਾ ਸਾ, ਮਰਨ ਵਾਲੇ ਦੀ ਤਰਫੋਂ ਕਰਜ਼ਾ ਅਦਾ ਕਰਨ ਤੇ ਮਰਨ ਵਾਲੇ ਦਾ ਬੋਝ ਹਲਕਾ, ਕਬਰ ਤੇ ਰਹਿਮਤਾਂ ਦਾ ਨਜ਼ੂਰ। ਮੈਂ ਕਿਹਾ ਅਗਰ ਇਸ ਅਮਲ ਦਾ ਫਾਇਦਾ ਮਰਨ ਵਾਲੇ ਮੂਮਿਨ ਨੂੰ ਕਬਰ ਵਿੱਚ ਪਹੁੰਚ ਸਕਦਾ ਹੈ ਤੇ ਬੜੇ ਖੁਰਾਕ ਦਾ ਫਾਇਦਾ ਵੀ ਮਰਨ ਵਾਲੇ ਨੂੰ ਖਬਰ। ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਤੁਸੀਂ ਇਸ ਹਾਲੇ ਸਵਾਬ ਦੇ ਵਾਲਾਂ ਨਾਲ ਕੋਈ ਝਗੜਾ ਨਹੀਂ, ਕੋਈ ਆਪਣੇ ਅਕੀਦੇ ਵਿੱਚ ਕਮਜ਼ੋਰੀ ਨਹੀਂ ਆਉਣ ਦੇਣੀ। ਇਹ ਇੱਕ ਗੱਲ ਰੱਟ ਲਵੋ, ਇਹ ਬੜੀ ਪੱਕੀ ਪਿੰਡੀ ਬਾਤ ਹੈ। ਦੂਜੇ ਤੇ ਅਸੀਂ ਹਵਾਲੇ ਦੇਈਏ, ਨਹੀਂ ਜੀ ਨਹੀਂ, ਇਹ ਕਮਜ਼ੋਰ ਹੈ, ਇਹ ਹਵਾਲਾ ਕਮਜ਼ੋਰ, ਇਹ ਬਾਤ ਕਮਜ਼ੋਰ। ਤਵੱਜੋ, ਮੈਂ ਟੈਕਨੀਕਲ ਬਾਤ ਕਰਕੇ ਜਾ ਰਿਹਾ, ਲੇਕਿਨ ਸੁਣ ਲਓ, ਹਰ ਮਰਨ ਵਾਲੇ ਨੂੰ ਸਵਾਬ ਨਹੀਂ ਪਹੁੰਚਦਾ, ਸਿਰਫ ਪਤਾ ਕਿਉਂ ਪਹੁੰਚਦਾ? ਜਿਹਦਾ ਖਾਤਮਾ ਇਮਾਨ ਤੇ ਹੋਇਆ ਹੋਇਆ। ਇੱਥੇ ਮੈਂ ਵੰਡ ਕਰਨ ਲੱਗਾ ਤੇ ਵੰਡ ਵੀ ਉਸੇ ਨਬੀ ਦੀ ਕਰਨ ਲੱਗਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਕਦਮ ਦਾ ਨਿਸ਼ਾਨ ਅੱਜ ਵੀ ਸਲਾਮਤ ਹੈ। ਹਾਂ, ਉਹ ਨਬੀ ਵੰਡ ਕਰ ਗਏ, ਰੱਬਨਾ ਫਿਰ ਲਈ ਵਲੇ ਵਾਲੀ ਦਈਆ, ਅੱਗੇ ਕੀ ਇਹ ਵਲੀਲ ਆਲਮੀਨ ਨਹੀਂ, ਵਲੀਲ ਮੋਮਿਨੀਨ। ਬਾਬਾ ਜੀ, ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ ਜਦੋਂ ਮਗਫਰਤ ਦੀ ਦੁਆ ਕੀਤੀ ਹੈ ਨਾ, ਅਰਜ਼ ਕੀਤਾ, ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੀ ਮਗਫਰਤ, ਮੇਰੇ ਵਾਲਿਦੈਨ ਦੀ ਮਗਫਰਤ, ਮੋਮਿਨਾਂ ਦੀ ਮਗਫਰਤ, ਆਲਮੀਨ ਨਹੀਂ। ਹਾਲਾਂਕਿ ਆਪ ਆਲਮੀਨ ਵੀ ਕਹਿ ਸਕਦੇ ਸਨ, ਲੇਕਿਨ ਇਬਰਾਹੀਮ ਨੇ ਵਲੀਲ ਮੋਮਿਨੀਨ ਕਹਿ ਕੇ ਨਾ ਦੁਨੀਆਂ ਨੂੰ ਦੱਸਿਆ ਵਾ ਆਲਮੀਨ
حضرت ابراہیم علیہ السلام آپ نے ونڈ کی تھی. لوگو توجہ, پورا قرآن پڑھو. ساڈا چیلنج جتھے مغفرت دا ذکر آیا اوتھے احبابِ ذوالقار شرط ایمان دی لازمی رب نے لائی. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان, ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين. اور سن لو, صرف مغفرت والی نہیں, جدو رب نے عزت وڈیاں نہ تے رب نے اوتھے بھی آکھیا وللہ العزت ولرسوله وللمؤمنين. تے جدو رب نے یار دے قرب دا ذکر کیتا ہے اوتھے بھی فرمایا النبی اولا بالمؤمنین من انفسهم. تے جتھے رب نے اپنے غلاماں نال گہرے پیار دا ذکر کیتا ہے اوتھے پتہ کائنات دے خالق نے کی فرمایا ہے, لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم. اگے کی یہ بالمؤمنین رؤوف رحیم. میری ملت نوجوانوں, جبریل کے دربار میں نا نقطہ میں اگلا بیان کر لگا, موسیٰ علیہ السلام نے پتہ ساڈے نال کتنا پیار کیتا ہے. اس نبی نے نا اللہ دی قسم جے نو واری میٹھے محمد نو آکھیا, سنیا 50 نمازاں بہتیاں تھوڑیاں گھٹ کروا, 45 تواڈی امت کول کوئی نہیں پڑھنیاں تھوڑیاں گھٹ کروا, 40 وی نمازاں کوئی نہیں پڑھنیاں تھوڑیاں گھٹ کروا, 35 دی آیا تھوڑیاں گھٹ. لوگو اپنے مقدر پہ ناز کرو, ہم کو لوگ ہیں جن کے ساتھ فقط جبریل نہیں نبیوں نے بھی پیار. ساڈا گلی گلی نگر نگر اے اعلان میرے آقا دا دربار کھلا سونا سونا اے, جی میرے آقا دا دربار کھلا سونا سونا اے, جی میرے آقا دا دربار کھلا سونا سونا اے. اج بڑی اعلی سیٹ کیتی جے مینوں مزہ آ رہا ہے, اے سیٹ ہمیشہ جی ہونی چاہیے. خامی کو ساؤنڈ بڑا با کمال چلا رہے ہیں, مینوں محسوس نہیں ہو رہا میں تھکارے تھکیا نہ ایک ذرا پیار نہ پڑنا ہے. زیادہ سجدہ نہیں کرو, آ حسین دے نانے دی عظمت دا ذکر میں نہ مل کے کرنا ہے. میرے آقا دا دربار کھلنا سونا سونا اے, اجڑے جوانو ایک وری بازو چالو لہرا کے بولو, میرے آقا دا دربار کھلنا سونا سونا اے, میں بھی ویکھ لواں ایک وار کھلنا سونا سونا اے, جی میں بھی ویکھ لواں ایک وار کھلنا سونا سونا اے. آقا اللہ اللہ دربار میرے آقا دا دربار کھلنا سونا سونا اے, میں بھی ویکھ لواں ایک وار کھلنا سونا سونا اے. آؤ میرے مسلمان بھائیو, شمر سال دے پروانو جیدے تے مصر دیاں بیویاں عاشق ہو جان, او کو یوسف آندے جیدے تے خود خدا عاشق ہو جائے, او کو محمد. پتہ نہیں تم سمجھ آئیے کہ نہیں آئے, جنہاں نو سمجھ آئیے ایک وری نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری. قاری ممتاز صاحب, چہرہ مصطفیٰ اٹھے کعبہ بدل جائے, جس مصطفیٰ دے اشاریاں وچ اتنی پاور ہے اس قبلی والے دی گفتگو وچ کتنی پاور. پوائنٹ ول غور کرو, قیامت والے دن کملی والے نے ارے اشارے نہ ساڈی سفارش نہیں کرنے. اللہ دی قسم دے میٹھے محمد دے لب حرکت وچ آونے تے جدیاں اشاریاں نو رب رد نہیں کردا, تے جدو اس نبی سے نے قیامت والے دے آکھنا مالک اے میرے ہیں. ہائے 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 کمال ماحول. تے پھر میرے مسلمان بھائیو, شمع رسالت دے پروانو اسی پھر کیوں نہ پڑھیے, سب تو اعلی مقام والا حسان والا میرا نبی. ہن جڑا بندہ نہ بولیا میں ویکھ لیا, جڑے بندے نہیں پہ بول دے بزرگاں تو علاوہ کسے نو معافی نہیں, گنگا بندہ چپ رہے بزرگ خاموش رہے, تے جڑے بکایا ایک کری میں پتہ کی تسی نامی نہ بولو. میری تے روزانہ ڈیوٹی علماء نے انہاں دی ڈیوٹیاں
ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਇਹ ਸਾਰੇ ਪੀਰ ਸਿਆਲ ਲਜਪਾਲ ਦੀਆਂ ਨਿਗਾਹਾਂ ਦਾ ਫੈਜ਼ਾਨ ਅਸਾਂ ਤੇ ਖਿਤਾਬ ਕਰਨਾ ਹੀ ਕਰਨਾ ਹੁੰਦਾ ਪਤਾ ਸੀ ਤੁਹਾਨੂੰ ਕਿਉਂ ਤਕਲੀਫ ਦਿੰਦੇ ਹਾਂ ਲੋਕ ਆਉਂਦੇ ਨੇ ਵਲੀਆਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰੋ ਤੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਤੇ ਮੈਂ ਤੇ ਜ਼ਿਕਰ ਹੀ ਉਹਨਾਂ ਦਾ ਪਿਆ ਕਰਨਾ ਜਿਹੜੇ ਜੋੜੀਆਂ ਸਮੇਤ ਅਰਸ਼ਮੋਲਾ ਤੇ ਗਏ ਤੇ ਅਰੇ ਤੁਹਾਨੂੰ ਅਸੀਂ ਤਕਲੀਫ ਇਸ ਤੋਂ ਦਿੰਦੇ ਹਾਂ ਇਹਨਾਂ ਮਹਿਫਲਾਂ ਦੀ ਡੈਰੀ ਮਦੀਨੇ ਜਾਂਦੀ ਆਇਆ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਮਦੀਨੇ ਦਰੇ ਮੁਸਤਫਾ ਤੇ ਜਾਂਦੀ ਹੈ ਤੂੰ ਜ਼ਿੰਦਾ ਹੈ ਵੱਲਾ ਤੂੰ ਜ਼ਿੰਦਾ ਹੈ ਵੱਲਾ ਮੇਰੀ ਚਸ਼ਮੇ ਆਦਮ ਸੇ ਛੁਪ ਜਾਣੇ ਵਾਲੇ ਆਜ ਲੈ ਉਨਕੀ ਪਨਾ ਆਜ ਮਦਦ ਮਾਂਗੋ ਲਿਖੇ ਕੱਲ ਨਮਾ ਲੈ ਕੇ ਕਰ ਕਿਆਮਤ ਕੋ ਮਾਨ ਗਿਆ ਮੈਂ ਕਸਮ ਉਠਾ ਕਰ ਕਹਿਤਾ ਹੂੰ ਤੁਮ ਯਹਾਂ ਤੜਪਤੇ ਹੋ تمہاری تڑپ کی خبر ترے مصطفیٰ پہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تاکید آؤ میرے مسلمان بھائیو شمع رسالت پروانو بیٹھے نے مدینے وچ ہر شے دی خبر رکھے دے اے اڈیالا جیل اور میں اس جنے دی گل کرنا جیدے تے پیر سیال بھی ناز کر دے آئے آئے میں اس عاشق رسول دی گل کرنا گا ارے جس عاشق دا نام آوے امیر شریعت بھی چھوم جاندے خواجہ محمد حمید الدین سیال بھی آپ دی کفیت بدل جاندی ہے جدو غازی ممتاز حسین قادری دا ذکر ہوں گا میری ملت دے نوجوانوں اڈیالا جیل غازی ممتاز حسین قادری اج مقتل وال جدو ٹرے نا اللہ دی قسم جے جڑا ڈیوٹی دین والا سی نا انہیں غازی صاحب نو بتا کہ آخیا غازی صاحب ادے پانچ تو اٹھ منٹ باقی نے سزائے موت دا جڑا ٹائم ہے اودے وچ اٹھ منٹ باقی نے گدائے ترے زہرا بولیا گدائے ترے پتون غازی ممتاز قادری آنے نے تو منٹاں دی گل کرنا ہے پیچھا ہٹ مٹھا محمد میرا انتظار اوئے جنہاں نو سمجھ آئی اللہ اکبر کبیرہ میں بلکہ ایتھے تواڈی آسماں دی نظر خواجہ خواجگاہ خواجہ محمد ضیاء الدین سیالوی جب میاں والی جیل سے باہر نکلے نا غازی علم الدین کی زیارت کرنے کے بعد تو پیر سیال لجپال کی کفیت بدل چکی تھی آفتاب ولایت مطلع رشد و ہدایت گدائے در بتول خواجہ محمد ضیاء الدین سیالوی پیر سیال لجپال رحمت اللہ تعالی فرمانے لگے لوگو وجود علم و دین کا ہے نظر کوئی اور آتا اللہ اکبر میں نہ آنسو میں نہ دل کر دے یہ تھی روح پرواز ہو جائے اے نبی نہ انج جاری لو چار دن دی زندگی یہ کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا ناس دے نخریاں وچ کوئی ریت گرم تے پھل چلیا کوئی بھل گیا مقصد آمل دا کوئی کر کے مقصد حل چلیا غلام فریدہ اتھا ہر کوئی مسافر ہے کوئی آج چلیا کوئی کل چلیا اگر فیروز صاحب دنیا تے نہیں نہ رہے رہنا اساں بھی نہیں لیکن آ جدو نبی نال وفا کر کے جائیں گا تے پھر تیرے جنازے نو ویکھ کے دشمن میں آکھے گا غداراں دی موت اور اے محمد وفادار دی تے جنہاں نو سمجھ آئیے ایک اور پیار نہ پڑھنا بیٹھے نے مدینے وچ ہر شے دی خبر رکھ دے کمال ماحول میں جتھے ٹر جاواں سرکار نظر رکھے دے آن میرے مسلمان بھائیو شمیر سالت پروانو اتنی میں گال آلہ کرنا گا جی دی کوئی تہا نہیں جڑے سننا چاہتے کوئی مسکرا کیا کھونا سبحان اللہ تو ان اتنا مزہ آئے گا جی دی کوئی تہا نہیں ایک بندہ قبلہ مکہ دی منڈی وچ آیا ہے انہوں دے کول سورا خراندا اونٹے آواز دیندا ہے لوگوں کوئی ہے جنہیں خریدنا ہے ابو جہل اس ویلے مکہ دی منڈی وچ پھر رہا سی کتاباں دے اندر موجود ہے ابو جہل آندا ہے میں خریداراں اس دور دے اندر ارے جڑا سورا خراندا اونٹے نا انج قیمتی ہوندا سی جکنا اج 0 میٹر کار قیمتی اب ابے جی وقار مولانا او جڑا ابو جہل ہے نا اونے آکھیا میں خریداراں ارے قیمت طے ہوئی ابو جہل نے جدوں کی مت ہے ہوئی ہے نا اپنے نوکراں نو آندا ہے اونٹ پکڑو لے جو ہن او دے نوکر اگے بڑے انہاں اونٹ پکڑیا او لے گئے انہاں ابو جہل دی حویلی دے اندر اونوں بن لیتا او جڑا پردیسی سی نا جڑا مکے دا رہن والا نہیں شکاری صاحب اونے ابو جہل نو پتہ کی آکھیا میرے اونٹ دی قیمت ادا کر ابو جہل نے اکھاں پھیریاں اونے کہیا تینوں پتہ نہیں نا میں کعبے دا متولی ہاں میں عرب دا وڈیرا واں خبردار میرے کول قیمت دا مطالبہ نہ کریں واپس چلا جا جدوں میری
میری مرضی ہوئے گی نا ایک دو مہینے بعد آمی جدو میری مرضی ہوئی میں تیر تیرے اون دی قیمتو تو دیا گا لوگو اللہ اکبر جدو ابو جہل نے انی گل کی تھی نا کاری صاحب پہنچ گئے ہو اون میں جڑا نقصہ بیان کرن لگا ارے وہ جڑا پردیسی ہے نا تین چار باری مکہ شریف آیا ہے انہیں ابو جہل کول قیمت منگی اپنے اون دی انہیں انہاں کھان کڑیاں تے جدو آیا نا پنجویں باری تے منظر پتہ کی یہ کا پیدا سینے ایک پاسے پانچ چھ کافر بیٹھے سن دوجے پاسے حسین دا نانا بیٹھا سی آیا نہیں نہیں انج میں کے جانے نہیں کھل کے آنکھو سبحان اللہ اور اے بھی میں تو نقطہ دسن لگا انہاں کعبے تو گل شروع کیتی ہے نا انہاں بیت اللہ تو خطام شروع کیتا ہے تے میں سجدہ دے نوکر دی حیثیت نال اے بھی ٹنکے دی چوڑتے کیوں نہ کھاں کائنات دے ہر بشر نے اپنا گھر اپنی مرضی نال بنایا ہے لیکن رب نے اپنا گھر اپنی مرضی نال نہیں میٹھے محمد دی مرضی نال بنایا ہے پتہ نہیں تو ان کچھ سمجھ آئی ہے کہ نہیں آئی جنہاں نو سمجھ آئی ہے نا ایتھے میں نہ مل کے پڑھنے خلق سے اولیاء اولیاء سے رسول اور رسولوں سے نہیں نہیں ذرا چہرے تے مسکراہٹ اوے نہ پریشان ہوے کرو پاویں تبدیلی آوے نہ آوے پاکستان نہ میں پاویں پرانا میں سیاسی بات نہیں کر رہا توجہ مایوس ہون مرتد مایوس ہون پیمان مایوس ہون پلیت اللہ کی قسم اٹھا کے کہنا ساڈا قبلہ کعبہ امریکہ نہیں ہمیں کل بھی خیرات در مصطفیٰ سے ملتی تھی ہمیں آج بھی خیرات جنہاں نو اس گل دی سمجھ آئی ہے ایک گوری نعرہ حیدری بولو بولو نعرہ حیدری اور میرے نہ مل کے پڑھنا ہے کوئی زبان میں توڑے تو خوش ہوں کمال بڑا اللہ ماحول ہے ایک گوری ذرا ذوق نہ پڑھنا ہے اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی اور کوئی بولے نہ بولے جڑے غوثیہ مسجد شاہپور شہر سن 1998-99 دے اندر میرے پیچھے جمعے پڑھ دے رہے ہو او تے میرا ساتھی ہونا اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی ہائے ہائے اے تے وہ نبی بھی بڑی شان والا نا جن نے اپنی قوم واسطے منو سلوا منگوایا اوے اونچی آواز نہ کھو سبحان اللہ بڑی شان اس نبی دی جن نے پتھر تے چھڑی مار کے پانی دے چشمے جاری کروائے لیکن ساڈا کی اعلان ہے اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی اے چھوڑ میں ایک لفظ کہنا ہے اودے وچ تساں وی شامل ہونا ہے سارا زمانہ ایک پاسے حسین دا نانا ایک پاسے آئے آئے اے میں ترے باری دوران ہے صرف عبادت سمجھ کے نہیں این عبادت سمجھ کے این عبادت شادی سارا زمانہ ایک پاسے حسین دا نانا ایک پاسے آئے مزا گیا او کائناتیوں مومنوں میں پھر پیار اپیل کرنا سارا زمانہ ایک پاسے حسین دا نانا ایک پاسے او دی دلیل لے بے موسیٰ نے پتھرہ میں چوچے شمے جاری کی تینے حسین دے نانے نے انگلیاں میں چوچے تے جنہ رو سمجھ اور میرا پتر ایک بری بازو چاہنا ہے ماشاءاللہ لہرا کے اٹھا کے بزرگ نہ چاہتے لہرا کے پڑھو اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی اور آج کل تھی ویسے ہی جوش دی بڑی لوڑے بودی بدماش میں آج تو نا 18 سال پہلے ایک بڑی شیر پڑھے آتے بندیاں میں کہیں اعتراض کیتا انہیں کہ شیر دی سمجھ نہیں آئی میں پڑھنا سا شیر ہو دوں پھر میں بھی چھڑ دیتا انشاءاللہ ککھ نہ روے انہا دہشگردان دا دہشگرد ہک نہ روے پاکستان دے وچ لکھ صبح مرن لکھ شام مرن میلہ لگا روے قبرستان دے وچ در در تے لاش ہرونن انہا نیا نہ کفن ملے کہ دکان دے وچ رب طاقت دے وچ چشتی سنیاں نو جا کے ماری انہا نو ہندوستان او دو بندیاں دے سن سمجھے ہونی عمران خان یہ شیر جگہ جگہ دے پہ پڑھ دے کو سمجھ آئی جے کہ نہیں آئی نعرہ حیدری بازو بار کر کے نعرہ حیدری آؤں میرے مسلمان بھائیو اگر کفر نو شکست دینی جنا تے پیڑ بچا کے آکھیا کرو میں حیدریاں میں حیدریاں میرا حوالہ علی علی
اچھا میں ٹائم کونی پوچھیا میں تقریر کنی کرنی اے میں کونی پوچھ سکیا ہوں تسی دسو ایک سوا ایک ہو گیا بس کریے یا اگے چلیے نا ہے موڈ سارے دا موڈ ماشاءاللہ سیلوی صاحب اگے چلیے نا ماشاءاللہ سارے دا موڈ ہے ایک وری پھر پیار نا میں حیدریاں میں حیدریاں میرا حوالہ کیا بات ہے جڑا دینو پڑے گا نا جڑا دینو اعتراض نہ پڑے گا اللہ دی قسم جو دی پگڑی قبول ہو جائے گی او دی رکھی داڑی قبول ہو جائے گی او دیاں پڑیاں نمازاں قبول ہو جان گیاں اوئے جڑا علی دا ترانہ دل نال پڑے گا اونوں عزت والی موت نصیب ہوے گی میں اے وی اعلان پیا کرنا جڑا علی دا ترانہ تے علی دے پتراں دا ترانہ ارے ارے محبت نہ پڑ دے نا قیامت والے دن اونوں میرے آقا دی شفاعت وی نصیب ہو جائے گی اک وری پیار نہ میں حیدریاں کس لیول تے بول دیں میں حیدریاں میں حیدریاں میرا حوالہ رات دا ٹائم میں حضرت حنزلہ بیوی نو آندے میں جا رہا ہوں آیا ہے آپ دی بیوی آندی ہے اے حنزلہ کدے جا رہے ہو اللہ دی قسم جے حضرت حنزلہ آندے نے نبی سائیں دا ساتھ آیا ہے میں رسول دی عزت دا پیرا دین چلے آیا ہے او خیر خدمت مومنو سہاگ والی راسی تینو حنزلہ دلہا بنے آمد خان صاحب پہلی رات بیوی دے بند کمرے دے اندر جدو آخیا نا میں نبی دی عزت دا پیرا دین چلے ہاں تے آپ دی بیوی پریشان نہیں ہوئی حنزلہ دیاں قدماں تے ہاتھ رکھ کے آندی ہے مینوں پتہ تساں کوئی نہیں آونا لیکن میں تینوں روکنا تے نہیں نا اج تسی حضور دی عزت دا پیرا دینے آ دنیا تو ٹر جاؤ گے نا میں بھی قیامت والے دن قبر وچوں شہید بیوی بن کے اٹھا گیا اللہ اکبر جدو باہر نکلے نا اگے ماں ہے ماں بیٹھی ہے ماں فرماندی میرا پتر حنزلہ کدے چلے آئے میں تیری کل شادی کی تھی سہاگ والی رات اماں میں اسلام دا تحفظ کرن چلے آ میں حدود اللہ دا پیرا دین چلے آ اوئے لوگو رب کعبہ دی قسم ہے ماں مسکرا کے حنزلہ دا متھا چم کے آندی ہے حنزلہ اج دودھ پینے دا حق ادا زمانے واسطے نہیں پالیا حسین دے نانے واسطے محبت نا میں حیدری بابا جی بڑی ماشاءاللہ اینا بزرگاں دی نظر میرے قریب چکرو ماشاءاللہ ٹھیک انہاں نوں سنانی ہو ساری تقریر نعرہ حیدری نعرہ حیدری آپ دی سونی پگڑی دی نظر میں حیدریاں میں حیدریاں میرا والا علی علی آن میرے مسلمان بھائیو شمع رسالت پروانو حضرت حنزلہ دی داستان بڑی لمبی ہے لیکن میں اتنا کہاں گا اشارہ کرن گا آپ تے غسل فرض ہو چکی ہے سی لیکن عشق نے آکھیا حنزلہ انج نہ ہوئے غسل کر دیا کدھرے لیٹ نہ ہو جائے آئے آئے اللہ دی کا سمجھے او غیرت مند مومنو فیروز صاحب دا جنازہ اٹھان والی ہو پھر حضرت حنزلہ اسے ارے ارے کفیہ دے میرے شہید ہوئے نے تے جدو شہید ہوئے نا جنگ مکمل ہوئی تے میرے آقا نے غلاماں نوں آکھیا جاؤ نا شہیداں دیاں لاشاں کٹھیاں کرو ارے صحابہ میدان دے اندر گئے نے ساریاں شہیداں دیاں لاشاں کٹھیاں کیتیاں حنزلہ نہیں ملے حضرت حنزلہ دا کدھرے وجود نظر نہیں آیا صحابہ حضور دی بارگاہ وچ ادرو کے اندر سونیا ماں زادے کاجل والیا ہاں میوندیاں کڑنا والیا حنزلہ نظر نہیں آ رہے میرے نبی نے رات تو پردہ اٹھا کے دسیا حنزلہ کول جدوں میرا سد پہنچیا سی نا حنزلہ تے غسل فرض سی اون لیکن اونے میرے عشق پیچھے غسل وی نہیں کیتا اج جدو شہید ہویا تے رب نے فرشتیاں نوں آکھیا دوجیاں نوں غسل فرشی دین گے حنزلہ نوں غسل عرشی دین گے ہائے ہائے اچھے پھر میں کیوں نہ کہاں عشق سرکار میں جو جان سے گزر جاتے ہیں حقیقت میں وہی لوگ سمر جاتے ہیں اے شاہ پور والیوں
اے میں کوئی ڈرامے دی گفتگو نہیں پیا بیان کردا حقائق نے ہنزلہ دا جسم جنابت والا اے غسل فرشتے پہ دین نے کہاں سے ہمت لاؤں خدا نے دنیا کو بتلا دیا میں ملائکہ کی طہارت بھی محمد کے نوکروں پہ قربان اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ عشق سرکار میں عشق سرکار میں جو جان سے گزر جاتے ہیں حقیقت میں وہی لوگ سنور جاتے ہیں اے میرا پیغام ہے حقیقت میں وہی لوگ سنور جاتے ہیں حقیقت میں قبلہ آپ کے کرتوا لینے واسطے اے میں جملہ کیا استاد نے اس علاقے دی مایا ناز حافظ محمد ریاض صاحب میرے موشن میرے مشفق استاذ الحفاظ علماء تشریف فرمانے میں اتھے کہ اشارہ کرن لگا اشارہ کرن لگا میرے وال ویکھے اجے سید دی پگڑی ہے تے علم و دین دے قدم نے تے سیدزادے دا نام جماعت علی شاہ تے داتا دی نگری لاہور میانی قبرستان میانی صاحب تے سید دی پگڑی علم و دین دے قدماں دے تے صرف پگڑی نہیں سید دے لب بھی علم و دین دے قدم پہ چومدے لکھاں دا مجمع تے ڈاکٹر اقبال موجود سن مفکر اسلام ولی کامل علامہ اقبال دی اکھاں چ آنسو آ گئے تے ڈاکٹر اقبال آندے نے شاہ جی آپ دیاں رگاں وچ خون رسول ہے آپ سید زادے ہو جنہاں قدماں تے پگڑی رکھی جے اے تے ترخانہ دا منڈا ہے اس نے جماعت علی شاہ نے فرمایا اقبال پاویں منڈا ترخانہ دا ہے پر جان تے محمد دے وارث ہونا اوے غیرت مند مومنو میں جنی جے پیاندا عشق سرکار میں جو جان سے گزر جاتے ہیں حقیقت میں وہی لوگ سنور جاتے ہیں یہ نہ سوچو وہ آئیں گے تو ٹھہریں گے کہاں یہ نہ سوچو وہ آئیں گے تو ٹھہریں گے کہاں وہ تو خوشبو کی طرح دل میں اتر جاتے ہیں قبلہ میں آپ دی اجازت نال ایک نکتہ بیان کر لگا قرآن آندہ ہے شہید مردانی شہید زندہ ہے شہید زندہ بادے شہید زندہ بادے او شاپر والیو جے شہید زندہ ہے تو پھر غازی علم و دین ویکھ رہے نا میرے ہاں قدمہ تے سیہ زیادہ پگڑی پہ رکھ دے رہا ہے تو جدو علم و دین ویکھ رہے نا تو پھر علم و دین دے روح وجد بھی چاگی ہونی ہے تو پتہ کی کیا ہونا ہے لوگو پان جس نے پھڑائی ہے آئے آئے پان جس نے پھڑائی ہے سرکار تو عالم لو او گیند پھرے سب لج پال چمکنی ہوں میں کھڑا ہویا میں ہوں جڑا بندہ ہوں چپ رہا میں وہ کول آ جانا بڑی مہربانی ایک بڑی بازو پار کٹ کے اے میری پوری تقریر خون پسینے دی محنت ہے اور میں پیغام لے کے آیا اللہ اکبر کبیرہ بڑی نمازا وہ دیا قبول نے جتے دل وچ محمد والے محمد اس گل تے یقین بازو پار کر کے او کہندا پھرے سب نو لج پال چمکنی او اجنبیاں سے تا ڈبل نے ڈبل زور لاؤ او کہندا پھرے سب نو لج پال چمکنی کمال ماحول او کہندا پھرے سب نو لج پال چمکنی ایک منٹ ایتھے تے سیدنا صدیق اکبر نے بھی یہی کہا نا تسی میرا جنازہ میرے ساتھیوں لے کے لنگلا مدینے دے بازار چوں لے کے لنگلا مدینے
ਤੇ ਬਾਜ਼ਾਰ ਚੋਂ ਲੈ ਕੇ ਲੰਘਲਾ ਮਦੀਨੇ ਤੇ ਬਾਜ਼ਾਰ ਚੋਂ ਕਿਬਲਾ ਆਲਾ ਮਰਿਆ ਸਭ ਅੱਗੇ ਕੀ ਮੰਜ਼ਰ ਏ ਤੇਰੇ ਕਦਮੋ ਮੈਂ ਆਨਾ ਮੇਰਾ ਕਾਮ ਥਾ ਮੇਰੀ ਬਿਗੜੀ ਬਣਾਨਾ ਤੇਰਾ ਕਾਮ ਹੈ ਮੇਰੀ ਬਿਗੜੀ ਬਣਾਨਾ ਤੇਰਾ ਕਾਮ ਹੈ ਠੋਕਰੇ ਖਾ ਕੇ ਗਿਰਨਾ ਮੇਰਾ ਕਾਮ ਥਾ ਹਰ ਕਦਮ ਪੇ ਉਠਾਨਾ ਤੇਰਾ ਕਾਮ ਹੈ ਹਰ ਕਦਮ ਪੇ ਉਠਾਨਾ ਤੇਰਾ ਕਾਮ ਹੈ ਹਰ ਕਦਮ ਪੇ ਉਠਾਨਾ ਤੇਰਾ ਕਾਮ ਹੈ ਉਹ ਕਹਿੰਦਾ ਫਿਰੇ ਸਭ ਨੂੰ ਲਜਪਾਲ ਚਮਕਣੀ ਜੱਟ ਬੰਦੇ ਬੈਠੇ ਹੋ ਜ਼ੋਰ ਕਿਤੇ ਲੈ ਜਾਣਾ ਜੇ ਮੱਝ ਕਿਸੇ ਦੀ ਚੋਰੀ ਹੋ ਜਾਏ ਇੰਜ ਕੂਕ ਮਾਰਦੇ ਨੇ ਤਰੈ ਮੁਰੱਬੇ ਵੀ ਆਵਾਜ਼ ਕਰਾਸ ਕਰ ਜਾਂਦੀ ਇੱਥੇ ਅੱਜ ਬੋਲੋ ਬਾਦੂ ਪਾਰ ਕਰਕੇ ਉਹ ਕਹਿੰਦਾ ਫਿਰੇ ਸਭ ਨੂੰ ਲਜਪਾਲ ਚਮਕਣੀ ਕਮਾਲ ਮਾਹੌਲ ਪੀਰ ਸਿਆਲ ਦੇ ਗੁਲਾਮ ਬੈਠੇ ਹੋ ਲਜਪਾਲ ਲਜਪਾਲ ਪੀਰ ਸਿਆਲ ਲਜਪਾਲ ਲਜਪਾਲ ਪੂਰਾ ਜ਼ੋਰ ਲਾ ਕੇ ਜਵਾਬ ਦਿਓ ਲਜਪਾਲ ਲਜਪਾਲ ਹੁਣ ਇੰਜ ਬਸ ਕਰੀਏ ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਹੈ ਖਤਮੇ ਪਾਕ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ ਇਹਦੇ ਟਾਈਮ ਦਾ ਵੀ ਖਿਆਲ ਰੱਖਣਾ ਹੁੰਦਾ ਹੈ ਗਾਜ਼ੀ ਮੁਮਤਾਜ਼ ਕਾਦਰੀ ਸਾਹਿਬ ਨੇ ਅੱਛਾ ਫਿਰੋਜ਼ ਸਾਹਿਬ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਕਿਤਨੇ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਨੇ ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਇਤਨੀ ਅਜ਼ੀਮ ਰਾਤ ਨਸੀਬ ਹੋਈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਬੜੇ ਨਸੀਬ ਆਪ ਦੀ ਕਬਰ ਦੀ ਮਿੱਟੀ ਨੂੰ ਅਸੀਂ ਸਲਾਮ ਕਿਉਂ ਨਾ ਪੇਸ਼ ਕਰੀਏ ਹਾਂ ਤੇ ਫਿਰ ਮੈਨੂੰ ਕਹਿਣ ਦਿਓ ਨਾ ਫਿਰੋਜ਼ ਸਾਹਿਬ ਅਗਰਚੇ ਕੁੱਲੋ ਨਫਸਿਨ ਜ਼ਾਇਕਤੁਲ ਮੌਤ ਦੇ ਤਹਿਤ ਦੁਨੀਆਂ ਛੱਡ ਗਏ ਨੇ ਪਰ ਉਹ ਗੱਦਾਰ ਬਣ ਕੇ ਨਹੀਂ ਮਰੇ ਨਬੀ ਦੇ ਵਫਾਦਾਰ ਬਣ ਕੇ ਮਰੇ ਹਾਏ ਹਾਏ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਮੌਲਾ ਕਰੀਮ ਆਪ ਦੀ ਮੁਹੱਬਤ ਕਬੂਲ ਕਰੇ ਅਗਰ ਤੁਹਾਡੀ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੇ ਉਹ ਪੇਂਡੂ ਵਾਲਾ ਵਾਕਿਆ ਅੱਗੇ ਟੋਰ ਲਵੀ ਸਾਰਿਆਂ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਚਲੋ ਠੀਕ ਹੈ ਇਹ ਹੁਣ ਇੰਝ ਨਾ ਹੋਵੇ ਬਾਅਦ 'ਚ ਆਖੋ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੇ ਬੜੀ ਲੰਬੀ ਤਕਰੀਰ ਕੀਤੀ ਹਾਂ ਇਹ ਤਬਸਰਾ ਇੰਝ ਨਾ ਹੋਵੇ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਹੁਣ ਸੁਣੋ ਕਿ ਭਲਾ ਮੈਂ ਆਪਦੇ ਪਿਆਰ ਦੀ ਨਜ਼ਰ ਅਮਨ ਖਾਨ ਸਾਹਿਬ ਰਾਣਾ ਸਾਹਿਬ ਜੁਮਲਾ ਇਤਨਾ ਕੀਮਤੀ ਹੈ ਅੱਛਾ ਕਾਬੇ ਦਾ ਸੇਨ ਇਹੀ ਗੱਲ ਹੋਈ ਸੀ ਇੱਥੋਂ ਮੇਰੇ ਪੁਆਇੰਟ ਦਾਏ ਬਾਏ ਚਲੇ ਗਏ ਇੱਕ ਪਾਸੇ ਪੰਜ ਛੇ ਕਾਫਰ ਬੈਠੇ ਸਨ ਦੂਜੇ ਪਾਸੇ ਹੁਸੈਨ ਦਾ ਨਾਨਾ ਬੈਠੇ ਅੱਛਾ ਉਹ ਜਿਹੜਾ ਪਿੰਡੂ ਸੀ ਨਾ ਪਰਦੇਸੀ ਉਹਨੇ ਰੁਖੇ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਸੱਲਾ ਅਲੀ ਸਲਮ ਅੱਜ ਤੱਕ ਡਿੱਠਾ ਨਹੀਂ ਸੀ ਉਹਨੇ ਸੁਣਿਆ ਹੈ ਸੀ ਕਿ ਮੱਕੇ ਵਿੱਚ ਬੜਾ ਸ਼ਾਨ ਵਾਲਾ ਨਬੀ ਮੌਜੂਦ ਹੈ ਤਵਜੋ ਹੋਇਆ ਕੀ ਕਿਬਲਾ ਆਪਦੇ ਵੀ ਪਿਆਰ ਦੀ ਨਜ਼ਰ ਮੁਹਤਰਮ ਹੁਣ ਉਹ ਪਿੰਡੂ ਅਰਬ ਦੇ ਵਡੇਰਿਆਂ ਕੋਲ ਗਿਆ ਉਹ ਆਮ ਕਾਫਰ ਨਹੀਂ ਸਨ ਉਹ ਅਰਬ ਦੇ ਵਡੇਰੇ ਸਨ ਚੰਦ ਉਹਨਾਂ ਕੋਲ ਗਿਆ ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਜਾ ਕੇ ਆਂਦਾ ਇਹ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡਾ ਚੀਫ ਹੈ ਨਾ ਬੂਜਾਲ ਇਹਨੇ ਮੇਰਾ ਊਂਟ ਖਰੀਦਿਆ ਪੈਸੇ ਕੋਈ ਨਹੀਂ ਪਿਆ ਦਿੰਦਾ ਇੰਨੇ ਮਹੀਨੇ ਗੁਜ਼ਰ ਗਏ ਮੈਂ ਬੜਾ ਗਰੀਬ ਬੰਦਾ ਤੇ ਮੇਰੇ ਬੱਚੇ ਭੁੱਖ ਨਾਲ ਪਏ ਮਰਦੇ ਨੇ ਮੇਰੀ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰੋ ਉਹਨਾਂ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰਨ ਦੀ ਹਾਮੀ ਕੋਈ ਨਾ ਭਰੀ ਇੱਕ ਕਾਫਰ ਦੀ ਨਜ਼ਰ ਪੈ ਗਈ ਰੂਹੇ ਮੁਸਤਫਾ ਇਹ ਕੁਤਬ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਹੈ ਉਹਨੇ ਜਦੋਂ ਨਬੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਡਿੱਠਾ ਨਾ ਉਹ ਦੂਜਿਆਂ ਨੂੰ ਆਉਂਦਾ ਚੁੱਪ ਕਰੋ ਉਹ ਬੈਠੇ ਨੇ ਜਨਾਬੀ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤੇ ਆਪਣੇ ਸੰਗੀਆਂ ਨੂੰ ਆਉਂਦਾ ਮੇਰੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਇੱਕ ਪਲਾਨ ਆਇਆ ਮੈਂ ਆਖਿਆ ਦੱਸ ਉਸ ਆਖਿਆ ਬਾ ਇਹਨੂੰ ਭੇਜਣੇ ਉਹਨਾਂ ਕੋਲ ਤੇ ਉਹ ਜਦੋਂ ਅਬੂ ਜਾਲ ਦਾ ਨਾਮ ਸੁਣ ਸੁਣ ਤੇ ਉਹ ਇਹਨੂੰ ਦਿਸਣ ਜਵਾਬ ਸਿਫਾਰਿਸ਼ ਦੀ ਹਾਮੀ ਨਾ ਬਰਸਾ ਤੇ ਜਦੋਂ ਉਹ ਖਾਲੀ ਉਠਾਣਗੇ ਨਾ ਤੇ ਅਸੀਂ ਇੱਥੇ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਸੀਨ ਵਿੱਚ ਖਲੋ ਕੇ ਆਖਾਂਗੇ ਅਗਰ ਸੱਚਾ ਨਬੀ ਹੁੰਦਾ ਤੇ ਫਿਰ ਸਵਾਲੀ ਨੂੰ ਖਾਲੀ ਵਾਪਸ ਜਾਣ ਨਾ ਦੇਣ ਲੇਕਿਨ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਸੀ ਅੱਗੋਂ ਨਤੀਜਾ ਕੀ ਨਿਕਲ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਅੱਛਾ ਅੱਗੋਂ ਪਤਾ ਕੀ ਹੋਇਆ ਉਹਨਾਂ 'ਤੇ ਪਲਾਨ ਇਹ 'ਚ ਬਣਾਇਆ ਪਲਾਨ ਬਣਾ ਕੇ ਉਸ ਪਰਦੇਸੀ ਪਿੰਡ ਉਹਨਾਂ ਨੇ ਉਹ ਜਿਹੜੇ ਬੈਠੇ ਨਾ ਉਹਨਾਂ ਕੋਲ ਟੁਰ ਵਨ ਆਪਣੀ ਟੈਨਸ਼ਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਉਹਨਾਂ ਅੱਗੇ ਚੱਕਰ ਇਹ ਮੇਰੇ ਕੋਲ ਲਾਇਬ੍ਰੇਰੀ 'ਚ ਬੁੱਕ ਪਈ ਉਹਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਕਦੀ ਇੰਟਰਨੈਟ ਟੱਚ ਕਰਕੇ ਜਾਂ ਕੇਸ ਸੁਣ ਕੇ ਮੇਰੀ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਰ ਗਈ ਮੇਰੀ ਇਹ ਰੂਟੀਨ ਹੀ ਨਹੀਂ ਮੈਂ ਬਾਅਦ ਦਾ ਸਟੱਡੀ ਬਾਤ ਕਰਨਾ ਹੁੰਦਾ ਔਰ ਇਹ ਮੇਰੇ ਇਲਮ ਦਾ ਕਮਾਲ ਨਹੀਂ ਇਹ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਦੀਆਂ ਨਿਗਾਹਾਂ ਦਾ ਕਮਾਲ ਹੈ ਹਾਂ ਵਾਲਿਦਿਆਂ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਹੁਣ ਸੁਣੋ ਬਾਬਾ ਜੀ ਹੁਣ ਪਿੰਡ ਟੁਰ ਪਿਆ ਹਾਏ ਹਾਏ ਮੇਰੇ ਕਰੀਮ ਨਬੀ ਕੋਲ ਆਇਆ ਅੱਖਾਂ ਦੇ ਆਂਸੂ ਨਹੀਂ ਫਿਰ ਰੁਕਦੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਉਹਦੇ ਆਂਸੂ ਡਿੱਠੇ ਨਾ ਤੇ ਨਬੀ ਸਾਹਿਬ ਨੇ ਨਾ ਰੋ
اپنی ٹینشن دا ذکر تے کر آئے آندہ جی میں تے آپ نو جاندہ نہیں آو جڑے بندے نہیں بیٹھے انہا میں تھوڑے کل بھیجیا اے میرا مسئلہ ابو جال نے میرا اونٹ خریدیا تے بڑا قیمتی سی تے میرا دارو مدار بچیاں دا سارا اس اونٹ دی قیمت تے سی تے قیمت نہیں پیا دیندہ میں انہیں مہینے ہو گئے نے تے بڑی دور تو انہا تے میں بڑا پریشان ہوں اللہ دی کا سمجھے جدو میرے آقا نے نا او دی ٹینشن سنی نا تے نبی سائیں یہ نہیں فرمایا ابو جال میرا دشمن ہے تے میں او دے کل تیرے پھسے پیسے کنج ترواں ہائے ہائے مختار کل نبی تے پاور فل نبی تے خدا دی خدائی دا بادشاہ نبی تے کائنات دا تاجدار حضور مسکرا کے اندر نے اے تے گل ہی کوئی نہیں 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 ایک رچی بات ایتھے کو بندہ بیٹھا ہے جڑا اٹھ کے دعویٰ کرے کہ میں کسے دے پھسے پیسے اپنے دشمن کو تروا سکنا او اے تے نکا جیا مجمع میرا پوری دنیا تے چلن اللہ دی قسم جے کوئی بشر اپنے جانی دشمن کو کسے دے پھسے پیسے تروا نہیں سکدا کائنات دے اندر ایک حسین دا نانا ہے جن نے سنیا تے میرے نبی نے فرمایا اے تے گل نہیں کوئی نہیں حضور اٹھے نے تے آندے نے چل میں تیرا مسئلہ ہونی حل کروا اچھا کریم نبی اٹھے ہن سنو اٹھے تے اس پینڈو نہ ٹرے نہ ان دھیان کرنا علامہ صاحب ہویا پتہ کی او جن نے پلان نہیں سی بنایا وہ دند کھٹے وہ چہرے تے پے جھوت وہ سنگیا کیا تو تے اندا سا انعام ہی کائی نہیں بھرنی سفارش نہیں پیسے ترانے وہ تے ٹر پے نہیں وہ تے نال ٹر پے نہیں وہ دوجیاں نوں آندا وہ بڑا تیز سی کافر وہ آندا وہ بڑا شاطر سی آندا چپ کرو انہاں غلط فہمی دی وجہ تو عامی لئیے بار پر ابو جال نے انہاں دا اکھا منے کدی نہ آو پیچھے چلنے آ تے جدو یہ سفارش کر سن تے ابو جال انہاں دی سفارش نوں رد کر سی تے پھر کی ہوے گا اسی اوتھے تالیاں مار کے آکھاں گے کہ اگر سچا نبی ہوندا تے پھر سفارش قبول لیکن اللہ دی قسم انہاں نوں پتہ ہی نہیں سی نا رب نے یار نال بارا فانا لکا ذکر رکھ دے وعدے ہائے ہائے میں ایک پنجابی چ گل کرن لگا او انہاں نوں پتہ ہی نہیں سی رب یار دی کنڈ نہیں لگن دے او جنہاں نوں اے گل سن کے مزہ اچھی بات نہ کچھ تائیں دیا اللہ حضرت مجدد دین و ملت آپ نے تائیں تے قلم اٹھا کے فرمایا اپنے مولا کا پیارا ہمارا نبی دل خوش ہو گیا دل خوش ہو گیا اپنے مولا کا پیارا ہمارا نبی جی دونوں عالم کا تو لا ہمارا اے جڑے جوان ایک اوری پھر بازو چالو اے بیماریاں ختم ہو جان گیاں دونوں عالم کا تو لا ہمارا نبی جی دونوں عالم کا تو لا ہمارا نبی جڑی شارہ تقریر کی دیئے نا او دا خلاصہ میں انج عرض کرنے لگا سیرت ایسی کہ اخیار کلمہ پڑھے صورت ایسی کہ یوسف بھی دیکھا کرے پاؤں ایسے کہ جبریل چوما کریں ابن مریم سے بڑھ کر شفا ہاتھ میں ابن مریم سے بڑھ کر شفا ہاتھ میں آؤ نمازاں پڑھن والیو ماں والدین دا ادب کرن والیو امی دیاں تلیاں چومن والیو اپنیاں ماما بہنا بیٹیاں خیراں دیاں ماما بہنا بیٹیاں دی عزت دا پیرا دین والیو او غیرت مند مومنو مکے دیاں گلیاں نے مٹھے محمد دیاں دلیاں نے اللہ دینا یم شونا اللہ لردے ہونا دی شونی شونی میرے نبی دی رفتارے تے جدو ابو جال دا گھر دا بو آیا نا انہوں کافر پیچھے آ رہے سن تے میرے نبی نے پتہ کی کیتا اس پینڈو نے یا کھیا کم تیرا تو بوا کھڑکا کم پردے سیدھا او دے کم واسطے مٹھا محمد اپنے دشمن دے گھر دا بوا پہ کھڑکا نہیں تہاڈا ہن موڈ ہی کو نہیں سننے میں خون پسینہ ہیک کیتی بیٹھے ہاں تے تسی لنگر دا بھی حق نہیں پیادا کر دا نعرہ حیدری اے میں پیچ پتا گلنا کیوں پیا ایتو علامہ صاحب نبی کریم بوا کھڑکایا حالانکہ حضور چاند دینا بغیر کھڑکایا کھل لے او کھل جانا پیچھے زلیخہ اگے یوسف علیہ السلام اتو رب نے کہا سونا نبی یوسف تم میرے نا یاری لائے پ
پریشان نہیں ہونا پاوے سات دروازے نے سونا یوسف تو اشارہ کر دیا جانا ہے تے انہاں تالیاں ٹوٹ دیا جانا ہے تے پھر سونا نبی اشارے لوگ اللہ بھی مقتا قبول کرے بس ایتھوں کلوز کرن لگا بوا کھڑکایا حضور ابو جالا آیا انہیں دروازہ کھولے او دا ایک جڑا پیر ہے او دروازے دی دلیز تو باہر ایک اندر ایک کتب وچ موجود ہے اے میرا فن خطابت نہیں او پنڈو نال پچھو پانچ چھ کافر کھڑے ہو لجپال نبی اس ابو جالا نوں آندے آ جڑا پردیسی اے دے کولوں اونٹ خریدی او ساکھیا جی بالکل خریدی ہے سونا کریم نبی آندے نے قیمت دیتی ہے کہ کوئی نہ او ساکھیا جی ادھے تک تے میں پیسے دے کو نہیں دیتے تے لجپال نبی آندے نے ہن دیر نہ کری ہن دیر نہ کری کہ اولا کاری ممتاز صاحب سونا نبی آندے نے تو اگے نو بڑا پریشان کیتا ہے ہن منٹ ایک لا ادھے اون دی قیمت ہونی لے گیا دیر نہ کری انی گل تے سونے نبی نے کیتی او جڑے کافر آئے سن تالیاں مارنے دے رات نوں انہاں کان چاہے بہونی ابو جال انکار کرے سی لیکن پتہ کی ہویا جن اج تک سونے نبی دا اکھا نہیں سی نہ منیا اس ابو جال نے منٹ ایک نہیں لایا قیمت لیا کے رسول دیاں تلیاں تے رکھ دی تے جدو اللہ دی قسم جس قیمت رکھی تے سونا نبی اس پنڈو نوں آندے چیک کر پورے نہیں آندا جی بالکل پورے ہیں حضور فرمانے تسلی تے واپس چلی جی بالکل تسلی ہن واپس مڑ ادے تک اس پنڈو نوں نہیں پتہ اے میری مشکل حل کروان والے کون ہے تے جدو واپس مڑیا اے بھی کتب وچ موجود ہے ہن جڑا پنڈو ہے نا سرکار دے قدم مبارک دے جتھے حضور دا قدم لگدا سی نا او دا ادھا پب پیچھے ادھا پب پیچھے تے ایں نال ٹردا جاندا ہے حضور دے چہرے ول ویندا جاندا ہے مکے دیاں گلیاں تے پتہ ویکھ کے کی آندا ہے آندا جی آپ دا تے بڑا ہی روب ہے آندا جی آپ دا تے بڑا دبدب ہے اوئے اونچی آواز آندا جی آپ دی تے بڑی منیندی تے نال ہی آندا اے دسو من انتا آپ کون حضور آندے نے اوئے پہلا مینے دس تینوں میرا کیڑا روب نظر آیا انہیں اس ویلے آ کے اس آخیا سونا آؤ جڑے کھلوتے نہیں سن گلی جی میں یہ گل انہوں نے کیتی کعبے دے قریب انہوں نے پسینے چھوٹ گئے تھانوں میں عرض کیتا تسا منٹ ایک نہیں لگن دیتا تے روب تے تہاڈا ہے ہی ہے تے میں یہ کوئی نہیں پتا آپ کون ہو تے آج ذرا ارشاد فرماؤ آپ ہے کون سونا نبی وہ چہرے وال ویک کے نا ہائے ہائے جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نگاہ عنایت پہ لاکھوں سلام کملی والا نبی سے فرماندے نے انا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اللہ دا رسول ہوں اودیاں چیخاں نکل گئیاں لٹ گیا وہ جس نے محمد کی ادا دیکھی ہے قدمچ گرے ہے آندا سونے میرا اپنا کلمہ پڑھاؤ رب کعبہ دی قسم کلمہ پڑھ کے وہ کافر جڑے گلی وچ کھڑے سن انہاں نے آندا بکواس کر دیو کہ نبی جادوگر نہ نہ اینا ورگا تے میں کریم اج تک ڈٹھا ہی نہیں اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ اللہ اکبر ایتھے کوئی نعرہ مارنا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت جن کی کفیت بدل چکی ہے بولو نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت سیدی مرشدی یا نبی سیدی مرشدی سیدی مرشدی اچھا او جڑے آئے سن تالیاں مارن انہاں جدو ایتھے بھی کم الٹ ڈٹھا انج کہہ لو نبی سائیں دی شان ڈٹھی نا انہاں دے رنگ اڈے سرکار تے واپس ٹر گئے کہ ولا اور کافر ابو جال دے نیڑے جا کے آندے نے ساڈا سردارا اج تو ساڈے پلے کھ نہیں رہن دے
ਇਹ ਹਕੀਕਤ ਜੀ ਉਹਨੇ ਆਖਿਆ ਕੀ ਬਣਿਆ ਜੀ ਉਹਨਾਂ ਸਾਰੀ ਪਿਛਲੀ ਦਾਸਤਾਨ ਸੁਣਾਈ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਕਿ ਅਸੀਂ ਆਏ ਸਾਂ ਬਈ ਤੂੰ ਅਬੂ ਜਾ ਤੂੰ ਜਨਾਬੇ ਰਸਾਲਤ ਮਾਪ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਸਿਫਾਰਿਸ਼ ਨਹੀਂ ਸੀ ਮੰਨੀ ਅਗਰ ਅੱਜ ਨਾ ਮੰਨਿਆ ਅਸਾਂ ਇੱਥੇ ਤਾਲੀਆਂ ਮਾਰ ਰਹੀਆਂ ਸਨ ਅਤੇ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਦਾ ਮਜ਼ਾਕ ਉਡਾਉਣਾ ਸੀ ਪਰ ਅੱਜ ਤੂੰ ਸਾਡੇ ਪੱਲੇ ਕੱਖ ਨਹੀਂ ਰਹਿਣ ਦਿੱਤਾ ਇਹ ਦੱਸ ਕੀ ਬਣੇ ਅੱਜ ਤੱਕ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦਾ ਅੱਖਾਂ ਮੰਨਿਆ ਨਹੀਂ ਅੱਜ ਕੀ ਬਣੇ ਹਾਏ ਹਾਏ ਉਸ ਵੇਲੇ ਅਬੂ ਜਾਲ ਕਾਲੀ ਸਾਹਿਬ ਪਤਾ ਕੀ ਆਉਂਦਾ ਅਬੂ ਜਾਲ ਆਉਂਦਾ ਕੀ ਪੁੱਛਦੇ ਹੋ ਜਿਸ ਵੇਲੇ ਮੈਂ ਬੂਹਾ ਖੋਲਿਆ ਆਉਂਦਾ ਅੱਗੂ ਰੋਹ ਵੀ ਬੜਾ ਪਿਆ ਤੇ ਨਾਲ ਆਉਂਦਾ ਜਿਸ ਵੇਲੇ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਨਾ ਮਿੰਟ ਇੱਕ ਲਾ ਤੇ ਦੇਰ ਨਾ ਕਰੀ ਤੇ ਉਹ ਆਪਣੇ ਸੈਨੀਆਂ ਨੂੰ ਆਉਂਦਾ ਮੈਂ ਇਨਕਾਰ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਬੜੀ ਕੀਤੀ ਪਰ ਮੈਨੂੰ ਕਿਸੇ ਕੰਨਾਂ 'ਚ ਆਖਿਆ ਨਾ ਮੰਨੀਓ ਨਾ ਗੱਲ ਅਸਾਂ ਤੇਰੀਆਂ ਫਸਲੀਆਂ ਪਾ ਦੇਣੀਆਂ ਵਰਫਾਨਾ ਲੱਕ ਜ਼ਿਕਰਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅਸਾਂ ਤੇਰੇ ਟੁੱਟੇ ਕਰ ਦੇਣੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕੋ ਸਮਝ ਆਈ ਇਸ ਬਾਤ ਦੀ ਆਪਣੇ ਮੌਲਾ ਕਾ ਪਿਆਰਾ ਹਮਾਰਾ ਨਬੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਫਿਰੋਜ਼ ਸਾਹਿਬ ਦੇ ਦਰਜਾਤ ਇਜ਼ਾਫਾ ਫਰਮਾਏ ਇਹ ਮੈਂ ਜਿੰਨੀ ਗੁਫ਼ਤਗੂ ਕੀਤੀ ਜੇ ਇਹ ਮੇਰਾ ਕਮਾਲ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਮਹਿਸੂਸ ਹੋ ਰਿਹਾ ਫਿਰੋਜ਼ ਸਾਹਿਬ ਦੀ ਕੋਈ ਅਦਾ ਐਸੀ ਜਿਹੜੀ ਰੱਬ ਨੂੰ ਬੜੀ ਪਸੰਦ ਆਈ ਅੱਜ ਉਹ ਕਬਰ ਵਿੱਚ ਨੇ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਮਗਫਰਤ ਔਰ ਬਖਸ਼ਿਸ਼ ਔਰ ਉਹਨਾਂ ਦੀ ਬੁਲੰਦੀ ਦਰਜਾਤ ਵਾਸਤੇ ਇਤਨਾ ਰੂਹ ਪਰਵਰ ਪ੍ਰੋਗਰਾਮ ਯਕੀਨਨ ਯਕੀਨਨ ਉਹਨਾਂ ਦੀ ਕਬਰ ਜੰਨਤ ਦੇ ਬਾਗਾਂ ਵਿੱਚੋਂ ਬਾਗ ਯਕੀਨਨ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਵਜ਼ੂਦ ਉਹਨਾਂ ਨੂੰ ਗੋਰੇ ਗੋਰੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਉਹਦੇ ਕੌਸਰ ਦੇ ਜਾਮ ਅਤਾ ਕਰਨਗੇ ਮੇਰਾ ਮੌਲਾ ਉਲਮਾ ਦਸਾਇਆ ਤਦੀਰ ਕਿਆ ਫਰਮਾਏ ਮੈਂ ਚੁੱਕੇ ਸਾਰੀ ਰਾਤ ਨਾ ਜਾਗਿਆ ਮੁਸਲਸਲ ਸਫ਼ਰ ਮੈਂ ਹੁਣ ਇੱਥੋਂ ਫੌਰੀ ਇਜਾਜ਼ਤ ਲੈਣੀ ਆਪ ਸਭ ਕੋਲੋਂ ਖਤਮ ਸ਼ਰੀਫ ਹੋਏਗਾ ਸਦਾਤ ਬੈਠੇ ਨੇ ਆਪ ਖਸੂਸੀ ਦੁਆ ਕਰਨਗੇ ਅਤੇ ਮੈਂ ਬਖੁਸ਼ੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇਣੀ ਮਹਿਸੂਸ ਵੀ ਨਹੀਂ ਕਰਨਾ ਚੁੱਕੀ ਮੇਰੇ ਅੱਗੇ ਦੋ ਬਿਆਨ ਨੇ ਫਿਰ ਮੈਂ ਜਾ ਕੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿੰਨਾ ਰੈਸਟ ਵੀ ਕਰਨਾ ਹੈ ਮੌਲਾ ਕਰੀਮ ਆਪਣੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਕਬੂਲ ਫਰਮਾਏ ਰਬੀਉਲ ਅੱਵਲ ਸ਼ਰੀਫ ਆ ਰਿਹਾ ਅਤੇ ਗੱਜ ਵੱਜ ਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਜਸ਼ਨ ਮਨਾਉਣਾ ਮਨਾਓਗੇ ਨਾ ਹਰ ਡੇਰੇ 'ਤੇ ਝੰਡਾ ਲੱਗੇ ਲੱਗੇਗਾ ਮਿਲਾਦ ਦਾ ਝੰਡਾ ਮੋਟਰਸਾਈਕਲਾਂ ਤੇ ਮਿਲਾਦ ਸ਼ਰੀਫ ਦੀਆਂ ਝੰਡੀਆਂ ਲੱਗਣਗੀਆਂ ਆ ਐਤਕੀ ਇੰਜ ਗੱਜ ਵੱਜ ਕੇ ਨਬੀ ਸਾਈਂ ਦਾ ਜਸ਼ਨ ਮਨਾਓ ਕਿ ਪੈਗਾਮ ਜਾਏ ਪਾਕਿਸਤਾਨ ਇਹ ਗੱਦਾਰੋਂ ਕਾ ਵਤਨ ਨਹੀਂ ਇਹ ਨਬੀ ਕੇ ਵਫਾਦਾਰੋਂ ਕਾ ਵਤਨ ਹੈ ਔਰ 2 ਨਵੰਬਰ ਨੂੰ ਲਾਹੌਰ ਅਲਾਮਾ ਖਾਦਮ ਹੁਸੈਨ ਰਜ਼ਵੀ ਸਾਹਿਬ ਇਸ ਜਣੇ ਦਾ ਨਾਮ ਸੁਣਿਆ ਜਿਨ ਆ ਮਰਦ ਕਾਮਲ ਹਾਂ ਸ਼ੇਰ ਜਾਣਾ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਜੀ ਭਾਵੇਂ ਵੀਲ ਚੇਅਰ ਦੇ ਨੇ ਪਰ ਬਾਤਲ ਦੇ ਮਹੱਲਾਤ ਵਿੱਚ ਵੀ ਜ਼ਲਜ਼ਲੇ ਪਰਵਾਹ ਹੋ ਗਏ ਹਾਂ ਆਪ ਦੀ ਕਿਆਦਤ ਦੇ ਅੰਦਰ ਬਹੁਤ ਬੜੀ ਕਾਨਫਰੰਸ ਲਾਹੌਰ 2 ਨਵੰਬਰ ਬਰੋਜ਼ ਹਫ਼ਤਾ ਹੋ ਰਹੀ ਹੈ ਬਾਦ ਨਮਾਜ਼ ਸ਼ਾਹ ਮਿਨਾਰੇ ਪਾਕਿਸਤਾਨ ਉੱਥੇ ਵੀ ਗੱਜ ਵੱਜ ਕੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਜਾਣਾ ਹੈ ਸਦਾਏ ਦਰੂਦ ਧੂਕੀ ਆਤੀ ਰਹੇਗੀ ਜਿਹਨੇ ਸੁਣ ਕੇ ਦਿਲ ਸ਼ਾਦ ਹੁੰਦਾ ਰਹੇਗਾ ਖੁਦਾ ਅਹਲੇ ਸੁਨਤ ਕੋ ਆਬਾਦ ਰੱਖੇ ਮੁਹੰਮਦ ਕਾ ਮੀਲਾਦ ਹੁੰਦਾ ਰਹੇਗਾ ਖਾਨ ਇੱਕੋ ਸਾਊਂਡ ਵਾਲੇ ਮੇਰੇ ਬੇਟੇ ਨੇ ਬਹੁਤ ਅੱਛਾ ਸਾਊਂਡ ਚਲਾਇਆ ਬਹੁਤ ਅੱਛਾ ਸਾਊਂਡ ਚਲਾਇਆ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਕਾਰੋਬਾਰ 'ਚ ਔਰ ਬਰਕਤਾਂ ਦਾ ਫਰਮਾਏ ਬਾ ਆਖਿਰ ਦਾਵਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ